Welcome to channel. La car. السلام عليكم ومرحبا بكم معنا مع لا مارك سكودا ايكيب كازابلانكا. مرحبا بكم معنا. كيف ما تعودتوا علينا كنجيو 3 المرات في السيمانه بوغ ان لايف باش كنعطيوكم اللي كنجاوبوا على لي كيسيون ديالكم، نعطيكم الجديد ديال سكودا ونقربوا لكم نشوفوا. مرحبا بكم انكور اون فوا. الوغ اليوم غادي نهضروا لكم على ان نوفو موديل اللي يلاه دخل المغرب، النوفوتي شي سكودا. ولكن قبل نفكركم بان نو شوروم راه يسون اوفير، راه حلينا لي شوروم سور كازابلانكا. عندنا دو شوروم، دونك واحد سور بولفار الحاج المسكيني وواحد سور مولاي سليمان. دونك بالغير كنحلو من 8 حتى 6 دونك دو 8 جوسكا 18h30 من اثنين الجمعه. بالنسبه للسبت من 9 حتى 5 دو 9h جوسكا 19h. دونك هادو بالنسبه لي زورير ديال لي شوروم سكودا. بالنسبه للي كليون ديالنا سكودا اللي غادي يبغيو دي رونديفو بور لا فيدانج ولا اي حاجه في السيرفيس ابري فون، ساش كو حتى هو حال. دونك من 7 حتى ل 8 حتى ل 6 دونك دو 7h30 جوسكا 18h30 دو لاندي او فوندردي، من نهار اثنين حتى نهار الجمعه. بيان سور لي ميزور دو سيكوريتي اي سون ريسبكتي. كاينه لا ديستانسياسيون، لو بور ديال ماسك، لي جيل انتيسيبتيك كاينين بارتو في نو بيرو. عندنا قدام الباب بيان سور كنعبروا لا طومبيراتور ديال لا بيرسون قبل ما تدخل لو شوروم. عندنا ان باياسون على قبل لي شوسور اوسي. دونك بيان سور كاع لي ميزور دو سيكوريتي اي سون ريسبكتي. دونك اليوم كيف لا بون نوفيل هي اننا غادي نهضروا على ان نوفو موديل اللي اول مره غيدخل المغرب، وبزاف منكم كان كيسولنا عليه وكان كيتسناو المغرب. وكاع لي لايف كيجيوني دي كيسيون كيقولوا امتى غيجي هذا الموديل، واش دخلتوه واش باقي. اوجوردي غنقول لكم بان هذا الموديل دخل المغرب، وبيان سور كنهضروا على لو كاميك اللي جوست ديغيغ موا. غادي نشوفوا، غادي نكتشفوا، غادي نجاوب على كاع لي كيسيون اللي متعلقه بهذا الموديل. مرحبا بكم انكور اون فوا. سي ايمن كيقول لنا اونفا لو كاميك. وي سي ايمن، اونفا لو كاميك. دونك il est disponible في نو شوروم. مرحبا بك افيك غون بليزير. الوغ نقول لكم هاد لا موتو كاميك قبل ما نبدا نجاوب على لي كيسيون. الوغ عندي هنايا سيردا كيقول لي لا فوا. داكوغ غادي نزيد في نشوفوا الكيسيون ديال لا فوا. بالنسبه لو كاميك، الوغ لا موتوريزاسيون ديالو سي 1 لتر 6 qui développe 95 chevaux. Donc 1 litre 6 TDI, c'est un moteur qui développe 95 chevaux. C'est une boîte manuelle à 5 rapports. Manuel vers 5 ديال لي rapports. Donc هذا بالنسبه لا موتوريزاسيون ديال لو كاميك. كيف ما كتشوفوا لو ديزاين ديالو كي تري جولي، ليسباس اللي ديما مواعده اللي ديما كتواعدكم به سكودا، اي بيان سور لي زوبسيون اللي فيه، وهادشي ابارتيغ هادشي عندنا في كاع لي موديل، مي سبيسيالمون لو كاميك لونطري دو كام فيها دي زوبسيون فريمون لي اكسيبسيونيل، وغادي هادشي غادي تشوفوه معانا. الوغ بالنسبه نشوفوا لي كيسيون صوت. داكوغ انا غادي نحاول بوغ لا فوا. ديت موا سي سي اوكي، الله يخليكم. الوغ donc نعاود بالنسبه لا موتوريزاسيون. La motorisation c'est 1 litre 6 TDI qui développe 95 chevaux. C'est une boîte manuelle à 5 rapports. Donc 5 rapports بالنسبه. Alors le كاميك فيه 3 ديال لي فينيسيون، فيه 3 فينيسيون. Donc كلهم c'est 1 litre 6 95 chevaux et كلهم c'est des boîtes manuelles. Donc بالنسبه الاولى c'est une élégance، من بعد عندنا لا ستيل، ومن بعد عندنا une édition sport. Donc اليوم غادي نوريكم ليديسيون سبور اللي هي جوست ديغيغ موا. غنوريها لكم لي زوبسيون اي ليسباس وكاع داكشي اللي قلت لكم عليه. دونك نشوفوا لي كيسيون. سي مصطفى كيقول لي صوت مزيان. شكرا سي مصطفى، ميرسي بوكو. اوكي بارفي. الوغ بالنسبه لا غارونتي نعاود نفكركم في لا غارونتي باسكو هنا جاتني اون كيسيون. لا غارونتي عندي 3 ans و 100,000 كيلومتر بالنسبه ديال سكودا. دونك 3 سنين ولا 100,000 كيلومتر، 3 ans و 100,000 كيلومتر. الوغ غادي نوريها لكم سيدي. انا اون فوا غادي نجاوب على كاع لي كيسيون ديالكم، غير خليوكم معنا. غادي نوريكم لو موديل، ها هو جوست ديغيغ. غنوريكم لي موديل، غنوريكم لي زوبسيون، لانتيريور اي ليكستيريور ديالو اي لو كوفر بيان سور. غادي نوريكم كاع هاد لي زوبسيون.
Alors, oui, 6 chevaux fiscaux. Donc 6 chevaux fiscaux, c'est-à-dire d'Areba 750 dirhams. Alors, Madame Ptissam, que vous voulez pas de boîte automatique. Alors le Kamiq fait 3 finitions. Au bout c'est des boîtes manuelles, 1 litre 6 TDI à 5 rapports qui développent 95 chevaux. Alors, le Kamiq est disponible dans nos showrooms. Donc, le showroom اللي مشيتوا ليه غادي تلقاو le Kamiq disponible باش تشوفوه باش تكتشفوه ومرحبا بكم encore une fois. Alors, شوفوا les questions. كيف ما قلت لكم la voiture elle est disponible dans nos showrooms. مرحبا بكم ها هي كاينه مرحبا. Alors, la motorisation نعاود نقول لكم la motorisation c'est 1 litre 6 TDI 95 chevaux ou fera 5 rapports. C'est une boîte manuelle à 5 rapports. Alors, le coffre fait 400 litres. Donc, le volume de le coffre fait 400 litres. 400 litres. Alors, c'est Nour qui voulait fera 95 chevaux et les chevaux fiscaux fait 6 donc 6 chevaux fiscaux. Alors, la consommation, on a une consommation mixte entre la ville et hors la ville de 4,5 litres au 100 km. Donc, une consommation combinée mais بين المدينة وخارج المدينة ب 4,5 litres au 100 km. Alors, les couleurs les disponibles. Alors, les couleurs les disponibles, on a du noir, on a du bleu, on a du rouge. Qui c'est une couleur très très jolie. Donc, مرحبا بكم. Bien sûr, coordonnées, il y a des questions peut-être ما شفتش. Donc خليو لينا les coordonnées ديالكم. Donc le nom, prénom, numéro de téléphone et la ville اللي نتوما ساكنين منها. Et les conseillers commerciaux ديالنا غادي يتصلوا بكم باش يجاوبوا على كاع les questions ديالكم وكاع التساؤلات اللي عندكم. Alors Salam si Amir, مرحبا بك معنا في اللايف. Alors, la boîte manuelle, les 3 finitions. Donc, élégance, style et édition sport, fera boîte manuelle. Alors, là, les finitions qui me finitions ou à partir de l'entrée de gamme, elle est bourrée d'options. Les options, démarrage sans clé, la caméra de recul, oui, la caméra de recul fait l'entrée de gamme. Exactement, la caméra de recul, l'élégance, la clim bien sûr, les jantes en aluminium, 16 pouces, la clim, l'écran tactile, le Bluetooth, donc à partir de l'entrée de gamme. Et bien sûr, les finitions, les options, le toit panoramique, les jantes en aluminium 17 pouces, donc les finitions ou bien sûr les options. Alors, نشوفوا هنا عندي Sereda qui voulait l'automatique. Alors, le Kamiq il est disponible en manuel, les 3 finitions, 1 litre 6 TDI, 95 chevaux. Alors, panoramique, oui, c'est le Kamiq fait le toit panoramique. Alors, au niveau de Sereda qui voulait le niveau sécurité, oui, bien sûr, faire les systèmes de sécurité, كاملين اللي هما l'ABS, l'NKD. هاد كاع لي سيستم دو سيكوريتي اللي غتلقاوهم في كاع لي موديل ديال سكودا من لا فابيا حتى لو غرو 4x4 هو لو كودياك سيستم دو سيكوريتي اي اوسي لي زيرباغ لي زيرباغ فرونتو اوسي غادي تلقاوهم في لو Kamiq. الوغ بالنسبه Alors هنا عندي بالنسبه لو كريدي كيما قلت لكم لو كريدي عندنا بليزيور فورمول وعندنا دي فورمول تري انتريسانت. دونك غير خليو لي كوردوني ديالكم و بيان سور نو كونسيي كوميرسيال غادي يجاوبوا على كاع التساؤلات ديالكم وغادي لكم دي سيمولاسيون اللي غيناسبوكم على حسب التسبيق اللي غادي تبغي تعطي، على حسب لا دوري اللي غتختار، المده اللي غادي تختار في الكريدي، على حسب لا تريت اللي غادي تكون فيها انت مرتاح. دونك هادشي كامل غير خليو لينا لي كوردوني باش كل واحد نعطيو اون سيمولاسيون اللي غادي تناسبو و بيان سور على حسب لا فينيسيون اللي غادي يختار، واش اليغونس واش ستيل واش ليديسيون سبور، على حسب كل واحد. الوغ اللي كيسولونا على لي زوت موديل بحال لوكتافيا ولا الكودياك ولا اي موديل عندنا في لاكام ديال لا مارك سكودا كلهم دايرين ليهم دي لايف سور لا باج
غادي تلقاوهم كاملين ils sont enregistrés. باش نساليو لو لايف جو vous invite à aller les voir كاملين enregistrés فيهم كاع لي فينيسيون كاع لي بري اللي غيخصكم tout l'information nécessaire غادي تلقاوهم في لي لايف. دونك aujourd'hui كنهضروا على لو كاميك. alors نشوفوا une autre question. La finition Leroy Clément n'est pas disponible au Maroc. Alors, Leroy Clément, elle est disponible au Maroc. Elle est disponible au Maroc, par exemple, à l'Octavia, à le Kodiak, des modèles, les films, la LK, où elle est commercialisée au Maroc et Serena. Alors, بالنسبة للثمن, là j'ai plein de questions par rapport au prix. Alors, بالنسبة le prix, كيف ما قلت لكم, c'est un nouveau modèle où il y a une très bonne. Donc, le prix de le Kamiq, il est à partir de 239 900. Donc, 239 900 dirhams. C'est le thème de le Kamiq. Et bien sûr, maintenant, il y a des promotions actuelles. Donc, les coordonnées d'Elcom. Et bien sûr, on a des crédits avec des formules très intéressantes. Donc, les prénoms, ville et numéro de téléphone. Les questions d'Elcom. Ou bien sûr, les personnes on est ouvert. 8h30 jusqu'à 18h30 donc من 8 حتى 6:30 حنا حالين باش تشوفوا les différentes finitions, le nouveau modèle, le design, le magnifique design ديال le Kamiq et bien sûr les options. مرحبا بكم. عندي هنايا لي كيسيون كيتسالوا. الوغ نعاود نقول لكم لا موديلاسيون ديال لو كاميك سي 1 لتر 6 تي دي اي 5 رابور. دونك سي اون بواط مانويل. دونك فيها 3 ديال لي فينيسيون. دونك اليغانس ستيل اي اديسيون سبور. دونك كيف ما قلت لكم فيها بزاف ديال لي زوبسيون. غتلقاو لا كاميرا دو ريكول, لي جونط اون الومنيوم وهادشي من لونطري دو غام. اي بيان سور لا غارونتي 3 ans ou 100 000 km. دونك تفضلوا نوريكم bien sûr هذا le modèle, نوريه لكم de l'extérieur, نوريه لكم de l'intérieur, les différentes options. Donc كيف ما كتشوفوا donc هنا عندنا les full LED avec bien sûr le nouveau design Kamiq qui est très joli avec une couleur graphique qui est le rouge. Alors sur cette finition, غادي نلقاو le radar avant et arrière avec la caméra de recul. Donc les deux stationnements avant et arrière et la caméra de recul. Donc on a full LED avec fonction corner pardon. Les jantes en aluminium 17 pouces. كيف ما كتشوفوا le design des jantes, c'est un nouveau design très joli, très sportif avec un style vraiment sportif et noir. Donc c'est des jantes en aluminium 17 pouces. تفضلوا معايا نوريكم الانتيريور. عندنا هنايا لو فولون سبور en cuir avec commande au volant. عندنا le régulateur de vitesse, l'allumage automatique مع détecteur de pluie, bien sûr les 4 vitres électriques بربعة بهم électriques, l'écran tactile. شوفوا معايا لو ديزاين الانتيريور كومون سي تري جولي. عندنا لا كاليتي ديال لي ماتيريو اللي ديما عودنا عليكم في لا مارك سكودا بيان سور. Donc radio bien sûr, Bluetooth, donc SmartLink sur cette finition, la clim automatique Bison, donc bien sûr la coudoir, deux ports USB هنايا, comme la boîte à gants. Alors نوريكم هنايا le toit panoramique. Avec un pare-soleil qui est électrique.
c'est un double toit panoramique. Donc voilà بالنسبة للintérieur كيف ما كتشوفوا معايا la qualité des matériaux, les sièges cuir alcantara, tissu alcantara pardon. Donc تفضلوا معايا نوريكم. Donc l'espace arrière هنا. Donc toujours assez spacieux. ديما اتساع ديما عندنا l'espace ما بين les genoux et les sièges. عندنا هنايا la clim pour les passagers arrière. عندنا هنايا deux ports UV. عندنا l'isofix pour les sièges bébés. بالنسبة les futurs parents et les parents. Bien sûr, la coudoir, s'il n'y a que deux personnes dans la voiture, on a la coudoir avec porte-gobelet. Donc, je vais vous montrer le design ديالها من اللور aussi. Avec le radar avant et arrière, toujours. Donc, كيف ما كتشوفوا les feux à défilement aussi c'est une nouveauté chez Skoda. Donc la caméra نوريكم l'espace ديال le coffre اللي ديما كنهضروا عليه. Donc بالنسبه للو coffre le volume ديال le coffre ديال la Kamiq donc 400 litres. Sur la banquette arrière là, elle est rabattable un tiers, 2 tiers. L'espace le pneu de secours, l'espace de rangement, les crochets shopping, la prise 12 volts comme la prise 12 volts et la lampe amovible اللي غادي تلقاوها aussi. Donc نخليكم تشوفوا quand même le design. شوفوا la beauté ديال هاد la finition. ما نساوش aussi هاد les vitres arrière ils sont surteintés. Donc عندنا surteinté sur vitre arrière. Donc encore une fois les jantes on a et on a le radar avant-arrière avec la caméra de recul et des full LED قدام. Donc voilà le nouveau modèle ديالنا. كيف ما قلت لكم la bonne nouvelle هو ان le Kamiq il est commercialisé au Maroc. disponible عندنا في الشوروم. مرحبا بكم. Donc ها هو il est disponible. Bien sûr les gens اللي غادي عندهم des questions supplémentaires خليو لينا les coordonnées ديالهم حنا غنتصلوا بهم باش نجاوبوا على كاع التساؤلات بالنسبه للكريدي. إلا بغاو يشوفوها دو بري مرحبا. سي فولي كون فوز انفوا دي فيديو ولا دي فوتو من الداخل ولا من على برا مرحبا بكم على راس والعين. وبيان سور بان لي شوروم راه يسون اوفير من 8 حتى 6 ونص. اون ريسبكت بيان سور لي ميزور دو سيكوريتي كاملين. لو بور دو ماسك لي جيل انتي باكتيريان غتلقاوهم بارتو في لو شوروم. كنعبروا لا تمبيراتور ديال الواحد قبل ما يدخل عندنا لو شوروم. عندنا لي اون بليكسي ما بين لو كوميرسيال في لي بيرو entre le commercial et le client.